سرخط خبرهای مهم. یک از جان باخت، 10 خانه ضرر دید. پیامد زمین لرزه در تاجیکستان. در حمله روسیه به سومی اوکراین زیاده از 30 نفر کشته شد. و پرسش: آیا ابله‌ها در تاجیکستان کم شده است؟ سلام بیننده های گرامی، آغازی هفته نو است. امیدوارم خوبید. شما نویدی بامدادی رو تماشا دارید که استودیوی مرکزی شهر دوشنبه برایتان تقدیم می‌گردد. امروز دوشنبه 14 اپریل. برنامه را با آخرین خبرها از زمین لرزه در ناحیه‌های تاجیک‌آباد و رشت آغاز می‌کنیم. در پی زمین لرزه صبح 13 اپریل در تاجیکستان یک نوبالغ به هلاکت رسیده. در عموم در دو ناحیه‌های تاجیکستان 94 خانه پوره خراب گشتند. در این باره از مرکز اداره‌کنی حالت‌های بحرانی کمیته حالت‌های فوق‌العاده به رادیو آزادی خبر دادند. به اطلاع منبع، عبدالغنی مشربوی 3 ساله ساکن دهه اشترپرست ناحیه رشت زیر دیواری خانه استقامتی مانده جان باخته است. گفته می شود در نتیجه زمین لرزه در حدود دهه‌های سفیدتونده، گلخانی، کل، اسکالون جماعت دهاتی اسکالون، دهه خلک جماعت دهاتی خیجبورک ناحیه رشت 40 عدد خانه استقامتی پوره، 5 عدد خانه استقامتی قسما، 3 عدد فراغتگاه یا چایخانه قسما و مکتب رقم 56 دهه گلخانی ضرر دیدند. در ناحیه تاجیک‌آباد باشد بنا به معلومات پیشکی 54 عدد خانه استقامتی پوره، 45 عدد خانه استقامتی قسما، 61 عدد خانه استقامتی سبک، 2 عدد مکتب تحصیلات عمومی، 196 عدد انشاءات یاری رسان پوره، 3 عدد فراغتگاه یا چایخانه و 1 عدد بنگاه طبی قسما ضرر دیدند. مقامات گفتند کمیسیون ویژه ضرری رسیده از زمین جنبی را حساب دارد. زمین لرزه ساعت 9:24 روز 13 اپریل رخ داده شهر دوشنبه منطقه رشت و ولایت سوغد را تکان داد. به اطلاع مرکزی اداره‌کنی حالت‌های بحرانی کمیته حالت‌های فوق‌العاده، مرکزی زمین لرزه در 21 کیلومتری ناحیه رشت و در حدود تاجیکستان بود. به گفته منبع، قوه زمین لرزه در مرکز 5.6 و در شهر دوشنبه 3 بال را تشکیل داد. منطقه رشت در گذشته هم شاهد زمین لرزه های سخت شده بود. از جمله سال 2021 بر اثر زلزله 5 ساکنین ناحیه تاجیک‌آباد به هلاکت رسیده بودند. پیش از آن ماه ایول سال 2020 نزدیک به 60 خانه ساکنان 4 دهه در جماعت شیرین چشمه ناحیه تاجیک‌آباد در زمین لرزه آسیب دیدند. در حمله نیروهای روسیه به شهر سومی اوکراین دست کم 32 کس از جمله 2 کودک کشته شدند. در این باره خدمات حالت‌های فوق‌العاده اوکراین خبر داده است. به اطلاع منبع در پی این حمله 84 کسی دیگر هم مجروح شده است که در میانشان کودکان نیز هستند. در اظهارات ولادیمیر زلنسکی رئیس جمهوری اوکراین آمده است موشک‌های روسی به بنای استقامتی، مؤسسه تعلیمی و توقفگاه نقلیات برخورده است. بعضی رسانه‌های اوکراینی نوشتند موشک روسی روز 13 اپریل به یک ترولبوس در مرکز شهر سومی برخورده است. در نمارهایی که تلگرام کانال‌های اوکراینی از جای حادثه پخش کردند دیده می شود که در یکی از ناحیه‌های شهر سومی سوختاری کلان سر زده است. رئیس جمهوری اوکراین درباره این حمله گفته است تنها 9 کسان چنین رفتار کرده می توانند. جان انسان‌های عادی را می گیرند. به نزدیکان قربانیان همدردی می کنند. فعلا عملیات نجات ادامه دارد و همه نهادهای دخلدار کار کرده ایستادند. واکنش جدی جهانی لازم است، گفته زلنسکی. وزارت مدافع تاجیکستان از 80% اجرا شدن نقشه دعوت بهاری خبر داد. در روز اول دعوت جوانان به ارتش بعضی منطقه ها گفتند که دعوت را 100% اجرا کردند و صف اختیاریان برای خدمت در ارتش بیشتر شده است. در 2 دعوت آخر جوانان به ارتش سر و صداها درباره سرباز شکار در شبکه‌های اجتماعی کمتر به نظر می رسد. خبرنگاران رادیو آزادی از راهگذران پرسیدند که ابله‌ها یا سرباز شکار در حقیقت از بین رفته است. عین حال خدمت در صف قواهای مسلح جمهوری تاجیکستان خیلی خوب شده است نظر به دوره‌های پیشین، چون در دوره‌های پیشین کمی دشوارتر بود. در مسئله کی ابله‌ها یعنی کی هست یا اینکه نیست در نظر دارین. عین حال راستی من نمیدونم ابله‌ها تا کجا قرار داره. باید که من ندیدم، بعد چشم ندیدم که ابله‌ها چقدر سر کنه همون جوان ابو قبا. پیش از همه وهمه در بین مردم میشود. به اکثریت مثلا شاید همین کلمه ابله اومد گفته در بین
мардуми мо вай шудагӣ аст, чӣ мегӯянд, ваҳм омадагӣ аст. барои ҳамон лекин ҳозир ҳамин чиз дида намешавад. ман аз ҳамин таҷрибаи имрӯзаи худ медонам ки аксари ҷавонон хоҳишмандона ба сафи қувваи мусаллаҳ худашон рафта дохил шуда истоданд ки ин боиси ифтихор аст. ҳаста аз куҷо фаҳмидед шумо ҳаста гирифта бурдеям ҷои мо гирифта бурдеям маҷбурӣ ба мошин рафта бор карда бурдеям ҳамин навсимда ҳамин ҳамин аблава ин худаш ҳам ҳамин вожа ҳам дар талаффузам як қопал гапа. ин ҳамин айни замон мо ҳамин тавассути ҳамин воситаҳои ахбор дидем ки ҳатто вилоятҳо рӯзҳои якуми даъвата ҳамин даъвата буд карданд. мешудааст ку ҳамин кор чӣ зарурията аблава? барое ки ҳамин кор ҳамин як масъулияти ҷиддӣ барои ҳар як шаҳрванд табдил биёбад, ҳамин хоҳиш аст ки ҳамин комиссариятҳои ҳарбӣ дуруст кор кунанд. яъне ҳозир акнун даъвати баҳорӣ аст, даъвати баҳорӣ ки буд шуд, то даъвати тирамоҳӣ кор кунанд ки зарурият ба аблава намонад. ина агар камтарак ҳамино кор кунанд, агар ма фикр мекунем ки ҳамин ҳар як шаҳрванд ҳис мекунад ки ин қарзи шаҳрвандӣ май ҳастай аблава. аз куҷо медонед акун бо мушоҳида кардем? мара агар хато накунем 15 бор қабидагиам. 15 бор қабидагия не ки бурдагиам. Яка писарум. ҷамъи ма хушон рафтан омадам. дусет. рости гап мегӯянд ки ҳаст аблава не ки худи шахсан худи ман мушоҳида накардам. бинандаҳои азиз, шумо дар ин бора чӣ назар доред? ба мо нависед. афсарони чин бо пуштибони пекин шеваи ҷанги нерӯҳои русияро дар минтақаи алоҳида меомӯзанд. дар ин бора хабаргузории Reuters бо такя ба ду мақомдори амрикоӣ ва собиқ корманди истихбороти яке аз кишварҳои ғарбӣ гузориш додааст. ба қавли манбаъ ҳудуди 200 шаҳрванди чин ба артиши Русия шомил шуданд. онҳо зархарид буданд ва бевосита бо чин дар тамос буданд. мақомдорони амрикоӣ ба Reuters гуфтанд, омода набудани артиши чин ба амалиёти низомии Русия таъсир намерасонад. владимир зеленский раиси ҷумҳурии Украина рӯзи 8 апрел гуфт, ду шаҳрванди чинро ки аз тарафи Русия дар минтақаи Донецк меҷангиданд, ба асорат гирифтаанд. ӯ аз ҳампаймонҳои Киев хост ба ин масъала вокуниш нишон диҳанд ва аз Пекин шарҳ бихоҳанд. мақомдорони чин эълон карданд, ки низомиёни худро ба Украина нафиристоданд. бахши як рӯзи таърих аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз 14 апрел хабар медиҳад. چهاردهم اپریل سال 1951 در دوشنبه اکادمی علم‌های تاجیکستان تأسیس شد که اولین پرزیدنت این مؤسسه علمی نویسنده و دانشمند معروف صدرالدین عینی گردید. مؤسسه مهمی علمی و تحقیقاتی برای رشد علمی شوروی در بسیار ساحه‌ها از جمله طب، کیمیا و بیولوژی، ادبیات و زبان تاجیک، ستاره شناسی، کشاورزی و غیره خدمت کرده است. این مؤسسه هم چون یک ستون مهمی ساختاری شوروی تحت تاثیر ایدئولوژی حکومت عمل میکند. 14 اپریل سال 2014 دادگاه عالی تاجیکستان با یک قرارش گروه دولت اسلامی و سازمان جبهت النصره را سازمان‌های تروریستی و ممنوع شده در خاک تاجیکستان اعلام کرد. این زمانی بود که خبرها از پیوستن ده‌ها شهروند تاجیکستان و اعضای عائله‌های آنها به این گروه فعال در قلمرو سوریه و عراق رسانه‌ای میشد. تاجیکستان برای شرکت شهروندانش در جنگ‌های خارجی مجازات سنگین تعیین کرد و بعد این ده‌ها نفر با این اتهام پشت پنجره رفتند. مقامات گفتند نه کمتر از 2000 شهروند تاجیکستان در هیئت داعش در خاور میانه کشته شدند.
14 اپریل سال 1916 در شهر قوقند آهنگساز معروف شوروی سلیمان یوداکوف تولد شده است. اسم او چون مؤلف آهنگ گیمن تاجیکستان شوروی و بعداً سرود ملی تاجیکستان صاحب استقلال در تاریخ موسیقی تاجیک ثبت شده است. این آهنگ با متن ابوالقاسم لاهوتی سال 1944 ایجاد شد و بعد سال 1997 با متن گلنظر کلدی نو کرده شد. او 74 سال عمر دید و سهمش را در رشد موسیقی تاجیکی بی‌نظیر ارزیابی می‌کنند. بانک ملی صبح امروز قرب اسعار خارجی را چنین تعیین کرده است: 1000 روبل روسی برابر است به 130 سومونی، 100 یورو به 1123 سومونی و 100 دلار 1089 سومونی مقرر شده است. بینندگان عزیز، شما نویدی با مدیر رو تماشا کرده. تا فردا در همین وقت ساعت، خدا نگهدار.